اے ہن برادر محترم جناب سجاد حسین مستوئی صاحب۔ ہݨ بلا تاخیر تہاݙے سامݨے عزت مآب قبلہ و کعبہ سید غیور عباس شاہ صاحب او زیب منبر ہن۔ انہاں توں بعد قبلہ سید مخدوم زادہ اظہر عباس شاہ صاحب کاظمی او زیب منبر ہوسن۔ نعرہ تکبیر۔ پنجاں تے 12 دے خالق دا نام بہت بلند ہے، بلند آواز نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، بر محمد و اہل بیت محمد بلند تر صلوات۔ دعائے ظہور امام زمانہ۔ 5، 10 ہک آ ویسن۔ رسائی تھی ڳئی ہے با۔ دعائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ پھر بھی معطر کرو زباناں کوں نال صلوات ہے۔ خالق تے میݙے رازاں دا۔ توجہ ہے سائیں۔ حسب عادت نہیں بلکہ عبادت سمجھدے ہوئے اپݨی نوکری دا آغاز رباعی توں کرانا۔ سب توں پہلے سید ہو کے میں تساں سارے مومناں کوں پورے اس شعبان مہینے دی مبارکباد ݙینداں۔ تے بسم اللہ خیر مبارک، پچھلے مہینے شہزادہ علی اصغر دی مبارکباد، مولا علی علیہ السلام دی مبارکباد۔ توجہ ہے نا سئیں؟ ہمیشہ وسدے رہو، زندہ ہو، سلامت رہو۔ اے پاکاں دا منبر ہے، اتھ جھوٹ نہیں جڑدا۔ میں صرف اس جشن واسطے سندھ اچ آیا۔ ہݨ میں سندھ دا رہائشی ہاں، میں فاضل پور کوئی نہیں رہندا بابا۔ میکوں فاضل پور دا بندہ سمجھدن، یک بندے ہی میں سمجھدن سئیں فاضل پور دے۔ میکوں ملن صرف 15 منٹ۔ 600 کلومیٹر دا سفر وی کیتا ہے۔ انشاءاللہ سید دی اولاد ہاں، ذاکر در ذاکر ہاں، 15 منٹاں اچ میں اپݨی مکمل ڈیوٹی ݙیساں۔ پر تہاݙی توجہ چاہیدی ہے۔ جشن دا ماحول بݨاؤ۔ کیا کہ خالق تے میݙے رازاں دا مجموعہ راز حسین ہے۔ ہاں میں ہمراز رب اکبر دا تے میݙا راز حسین ہے۔ سندھ اچ میرا چاچا جی تکیہ کلام ہے۔ مرشد زادہ دعا کرنی ہے، جیڑھے ٻول پئے ہو انہاں دا بھلا ہووے، جیڑھے نہیں ٻولے انہاں the double بھلا ہووے۔ ہݨ چند بندے کیوں نہیں ٻولے؟ کیونکہ میں ایندی تشریح نہیں کیتی۔ تشریح کر چھوڑینداں۔ 3 شعبان امام حسین علیہ السلام دا نزول ہویا۔ پاک ذات مآب نے ہتھاں تے چایا، پیشانی چمی، توجہ میرے والے پاسے ہے نا سائیں۔ وت پتر کوں چا کے ہاں دے نال لا کے اپݨے گھر دی دہلیز توں ٻاہر آئے۔ لوک کٹھے ہووݨ لڳ ڳئے۔ آہدن، ݙیکھو تاں سہی، آؤ جمع تھی ونڄو، ݙیکھو تاں سہی، پاک رسول ہتھاں اچ کیا گھدی ودے۔ اس ویلے پاک ذات مآب دی آواز پیندی، گھبراؤ نہیں، پریشان نہ ہووو، تساں میرا کلمہ پڑھے۔ آؤ اڄ تہاکوں میں اپݨے حسین پتر دا تعارف کراواں۔ سارے اصحاباں دی صف جڑ ڳئی۔ اس ویلے پاک ذات مآب دی آواز پیندی ہے، خالق تے میݙے رازاں دا مجموعہ راز حسین ہے۔ ہاں میں ہمراز رب اکبر دا، اتے میݙا ناز حسین ہے۔ ہاں میں ہمراز رب اکبر دا، اتے میݙا، توجہ نا سائیں۔ رسول اللہ ݙیکھ کے فرمیندن، میݙی کائنات تے تک نہیں پوندی، میݙا ناز نیاز حسین ہے۔ اڄ کھل کے آہداں ساریاں کوں، میݙی اصل نماز حسین۔ زندگی آؤ، ہمیشہ وسدے رہو، زندہ و سلامت رہو۔ سب توں پہلے دل ہئی ݙو چار رباعیاں پڑھاں۔ ہݨ میں میزبان دی حیثیت نہیں بابا، کیونکہ میرا کارڈ ہی اݙوں ہوندا۔ میرے پنج ٻچے ہی اتھائیں، میری بیوی ہاں سئیں او وی اتھائیں۔ تے اتھے میں ناصر بھائی ہاں سئیں دعوت کیتی ہے میکوں، تے کل میں جشن پڑھیا ہے، تے اتنا نہیں ہووݨی چاہیدی کہ تھوڑا جیہاں، اس وجہ توں میں فاضل پور اچ کداں نہیں پڑھیا۔ کیوں؟ شریف پیو دا پتر ہاں، ساکوں صلوات پڑھو سارے مل کے پاکاں دی ذات۔ آؤ بھائی۔ ہمیشہ وسدے رہو، زندہ و سلامت رہو۔ جیڑھا اڄ دا سماں ہے، اڄ دا ماحول ہے، تے تساں سارے مومناں کوں شہزادہ علی اکبر دی مبارکباد ݙینداں۔ میرا دل ہے جو میں امام حسین علیہ السلام دے اس پتر دا تہاکوں پہلا قصیدہ سݨاواں۔ جے تہاݙا مزاج رل ڳیا، ہک قصیدہ ہور پڑھساں تے طالب دعا ہوساں۔ توجہ ہے نا ساریاں دی؟ جناب علی اکبر دا نزول ہویا۔ توجہ ہے نا سائیں؟ جیویں 4 شعبان کوں مولا غازی دنیا تے آیا، سیݨ زینب عالیہ نے ہتھاں تے چایا تے سارے ہاشمی جواناں دے پاسے ݙیکھ کے، مستوراں دے پاسے ݙیکھ کے فرمایا، اے بھرا ای میݙے۔ توجہ ہے سائیں؟ قصیدہ پیا سݨینداں بابا۔ اے بھرا ای میݙے۔ 15 منٹ اچ میں ایویں ہی پڑھݨے بابا، اپݨا تھوڑا جیہاں معیار بلند کرو۔ ہمیشہ وسدے رہو، زندہ و سلامت رہو۔ اے بھرا ای میݙے، اینکوں چیساں ای آپ، اینکوں ٹرݨا ای آپ سکھیساں، ایندا پینگھا ای آپ بݨیساں۔ ایویں جݙاں شہزادہ علی اکبر دی آمد ہوئی، وت سیݨ نے ہتھاں تے چایا۔ سارے ہاشمی سݨو، مستوراں سݨن، اے پتر ای میݙے۔ توجہ ہے سائیں؟ اللہ ڄاݨے کیڑھے خیالاں اچ ٻہہ ڳئے ہو۔ اے پتر ای میݙے، اینکوں چیساں ای آپ، اینکوں لوری ای آپ ݙیساں، اینکوں برقعیاں اچ پلیساں ای آپ۔ اڳلی ڳالھ جیڑھی سیݨ نے اپݨے ویر حسین دو ݙیکھ کے کیتی ہے، اجازت سݨاواں قصیدہ؟ سوہݨی کر کے صلوات پڑھو پاکاں دی ذات مل کے۔ تھکے نہیں ٻیٹھے تے بآواز بلند صلوات پڑھو چا سارے مل کے۔ مرشد دعا کرنی ہے۔ سیݨ نے ہتھاں تے چایا، ہتھاں تے چا کے ڳالھ کیڑھی کیتی؟ یہ پیارا ملا ہے۔ توجہ ہے سائیں؟ یہ پیارا ملا ہے، یہ پیارا ملا ہے۔ توجہ ہے سائیں؟ جنہاں دا علی امام ہے، دو ہتھ بلند کر کے، حیدری۔ یہ پیارا ملا ہے، یہ پیارا ملا ہے۔ یہ پیارا مولا دی قسم۔ چند ذاکر ایسے وی ہن، چند جیڑھے اتھے مہمان بݨ کے آئن۔ میں پچھے وی میزبان ہاں، لیکن خدا دی قسم ہے، اساں سندھ اچ انہاں کوں ٹائم گھن کے ݙیندے ہیں۔ مولا دی عظمت دی قسم ہے، پاک سیدہ وݙا رنگ لائے۔ صلوات پڑھو علی اکبر دی آمد تے سارے۔ بسم اللہ کراں۔ یہ پیارا ملا ہے۔ میں ڳل اے، یا تساں جشن پڑھو یا اساں پڑھوں۔ واہ بھئی واہ۔ اے سارے زورے تاڑی۔ پاک سئیݨ عالیہ نے جیڑھی ڳل کیتی ہے، توجہ ہے نا سائیں؟ میرے آلے پاسے ݙیکھو، اپݨی عبادت رائیگاں نہ کرو۔ مسافر سیداں، دعا ݙے کے ویساں۔ توجہ، توجہ، توجہ۔ کہ ڈوبے ہوئے کو کنارہ ملا ہے، پیارا ملا ہے۔ انہاں ہتھاں نوں سلام بھئی، ہتھاں نوں سلام بھئی۔ سید ہو کے دعا کرے نا، اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہوون۔ اے ہتھ امام رضا دے روضے کوں لڳن۔ بسم اللہ کراں۔ یہ پیارا ملا ہے، یہ پیارا ملا ہے، یہ پیارا ملا ہے۔ تو راضی وفا کے چمن یاب جاؤ، میرے پاک بھائی حسن یاب جاؤ، ہمیں آج نانا دوبارہ ملا ہے۔ میرا زور ہی ویکھو، اپݨی واہ ہی ویکھو۔ جیندا جیندا علی امام ہے، دعا بلند کر کے حیدری۔ پیارا ملا ہے، یہ پیارا ملا ہے، یہ پیارا ملا ہے۔ طبیعتاں گھبرا تاں نہیں ڳئیاں؟ بس ٹائم نہ کھاواں، ہک قصیدہ ہور پڑھداں، اس توں بعد طالب دعا۔ کہیں دور اچ بزرگ ذاکر دا پتر ہاں، کہیں دور اچ ذاکر پڑھدے ہن جیڑھے ذاکری چا کے قبراں اچ ٹر ڳئے ہن۔ اڄ کل تاں تیز تیز طرزاں ہن، پراݨیاں طرزاں جیویں قوالی ٹائپ ہک قصیدہ ہے۔ ہاں سائیں، ساریاں دا موڈ ہے نا سائیں؟ صلوات پڑھو پاکاں دی ذات تے مل کے۔ پھر بھی صلوات پڑھو پاکاں دی ذات تے مل کے۔ نبیاں دی محنت دا نتیجہ بیت اللہ شریف مرشد زادہ۔ لیکن جیڑھی ڳل میں کرݨا چاہنا، ملا اعتراضات کریندے کہ علی دی شان ودھائی ودن۔ میں ݙساوݨا چاہنا علی کیݙی شان دا مالک ہے۔ پہلی ڳل یاد ہے، نبیاں دی محنت دا نتیجہ۔ نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو بݨایا۔ توجہ ہے سائیں۔ نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو بݨایا۔ جیندا جیندا علی امام ہے، ہتھ بلند کر کے حیدری۔ نبیاں نے جو بݨایا۔ توجہ رکھݨی ہے۔ نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو بݨایا۔ ہے رب دا گھر جو سݙواݨا، اس کعبے چ آݨا، بس علی ڄاݨدا۔ سر چاؤ، سر چاؤ، حلالیو۔ حسین دے ناں تے سر چاؤ، دو ہتھ بلند کر کے حیدری۔ نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو بݨایا، نبیاں نے جو توجہ، توجہ۔ بݨایا۔ ہے رب دا گھر جو سݙواݨا، اس کعبے چ آݨا، بس علی ڄاݨدا۔ ہے ڄاݨدا زمانہ، سارے ڄاݨدے ہو۔ ہے ڄاݨدا زمانہ۔ مشہور سی جو بت خانہ، اونوں قبلہ بݨاݨا، بس علی ڄاݨدا۔ ہمیشہ وسدے رہو، زندہ و سلامت رہو۔ تشریح نہیں کردا، توضیح نہیں کردا، شعر سݨینا، علی والیاں دے ہاں ٹھر جاون۔ جیں ویلے مولا علی علیہ السلام دا دنیا تے آوݨ دا وقت ہویا نا سئیں، علی دی پاک اماں کعبے دے کول آئی، وت ہویا کیا؟ حسین دے ناں تے پردے رکھݨی ہے۔ وقت ولادت کنبیا کفر جو سارا، حیدر جو آئے، توجہ۔ گڑگڑائے۔ کنبیا کفر جو سارا، حیدر نوں چا کے ہتھاں تے، حیدر نوں، توجہ، توجہ۔ حیدر نوں چا کے ہتھاں تے۔ آکھے نبی جو خوش ہو کے، انج بتاں نوں تڑاݨا، بس علی ڄاݨدا۔ بسم اللہ کراں، زندگی دراز ہووے۔ آخری شعر تے دعا ݙیوݨا چاہناں، شعر تے پنج ہن، پر آخری شعر پڑھداں، خصوصاً سادات توں دعا گھنݨ دی خاطر۔ توجہ ہے نا سئیں؟ میرے بعد عالم دین تشریف فرما ہن۔ میں قصے کوں ایویں بالکل تھوڑا کرینداں۔ ہک جنگ دے دوران ہک بندہ مولا علی دے سامݨے آیا، نیزہ ماریا، میرے امام نے او نیزہ کھس لیا۔ توجہ ہے سائیں؟ اڄاں او ملعون ݙیہدا ہی پیا جو امام نے او نیزہ ول ہوا اچ اچھال چھوڑیا۔ ݙیکھ کے آہدا، یا علی، بڑا دوروں نیزہ منگایا ہئی، جے تہاکوں پسند کوئی نہیں، بھکاؤ نہ ہا، اپݨے پتراں نوں چا ݙیوو ہا۔ توجہ ہے نا سائیں؟ اس ویلے علی علیہ السلام دی آواز پیندی ہے، کمینہ بکواس بند کر، تیکوں کیڑھا پتہ امام او ہوندا ہے جیڑھا آوݨ والا وقت ڄاݨدا ہووے۔ میݙی ہک اکھ میدان اچ لڳی ہوئی ہے تے اپݨے بھرا محمد تے لڳی ہوئی ہے، میݙی ݙوجھی اکھ اللہ دے کائنات دے نظام تے لڳی ہوئی ہے۔ ایݙے آ، میݙی انگلیاں دے درمیان ݙیکھ۔ جیں ویلے کافر نے انگلیاں دے درمیان ݙٹھا، طبیعتاں گھبرا تاں نہیں ڳئیاں؟ جیں ویلے انگلیاں دے درمیان ݙٹھا، ݙیکھے دریائے دجلہ دا پاݨی ہے، ہک مچھلی ہے جیندے اتے سسار نے حملہ کیتے۔ توجہ ہے؟ سسار نے حملہ کیتے۔ تساں چپ کر کے ٻیٹھے ہو، مولا دی قسم ہے۔ اس ویلے پتہ ہے مچھلی کیا آکھے؟ او یا علی، جوڑی جیوی، میری مدد کوں آویں ہا تے اتھاں مومن جشن نعرہ نہیں لیندے۔ او پاݨی اچ مدد پئی منگدی ہے۔ او موذی جیڑھا ݙیہدا کھڑا، او نیزہ آ کے سسار دی کنڈ اچ لڳا۔ سسار تڑپݨ لڳ ڳیا۔ سسار مردیاں مردیاں مچھلی دو ݙیکھ کے آہدا ہے، اڄ تک میرے کول کوئی مچھلی ایویں نہیں ڳئی۔ میں اوکوں شکار کیتا ہے۔ پہلی مچھلی ہے، ݙسا تاں سہی، ݙسا تاں سہی، دعا کیڑھی منگی ہئی، دعا کیڑھی منگی ہئی، بچی کیویں ہے؟ اس ویلے مچھلی اپݨا پورا خاندان نال رلا کے علی علیہ السلام دے قصیدے پئی ڳاندی ہے۔ توجہ رکھݨی ہے۔ حملہ جدوں سسار نے کیتا، فوراً مدد منگی مچھلی نے۔ حملہ جدوں، توجہ۔ نے کیتا، فوراً مدد منگی مچھلی نے۔ کھو کے نیزہ موذی کولوں یکدم سٹیا شیر علی نے۔ حیدر دا زور، پاݨی دا شور، زلزلہ ایک ایسا ہے۔ حیدر دا زور، پاݨی دا شور، زلزلہ ایک ایسا۔ پاݨی چ مچھلی خوش ہو کے، توجہ، توجہ۔ خوش ہو کے، پاݨی چ مچھلی خوش ہو کے۔ سب مچھلیاں نوں پئی آکھے، ایݙی دوروں نشانہ، بس علی ڄاݨدا۔